پروگرام بيورو ٽائيم سان گڏ آئون غلام حسين خواجه ۽ اسان موجود آهيون جنگشاهي جي ريلوي اسٽيشن تي. پاڪستان ۾ جيڪو ريلوي جو نظام آهي اهو 1861 ڌاري انگريز سرڪار پاران خاص طور تي ڪراچي کان ڪوٽڙي تائين ٽريڪ وڇائي وئي ۽ ڪراچي کان ڪوٽڙي تائين ڪيترا ئي ريلوي اسٽيشنس آهن جيڪي جن جو ماضي ۾ وڏو عروج رهيو آهي پر هن وقت اهي ريلوي اسٽيشن زوال جو شڪار آهن. هتان هنن علائقن مان وڻج واپار جو سلسلو ريلن جي ذريعي ٿيندو هو پر هن وقت ريلوي ٽريڪ نه هجڻ جي ڪري ٽرين جا اسٽاپ ختم ٿيڻ جي ڪري هن علائقن ۾ بدحالي واري صورتحال آهي ۽ هتان جا ماڻهو ڪيترائي لڏپلاڻ ڪري شهرن ڏانهن پڻ روانا ٿيا آهن. ڳالهه ٻولهه ڪريون ٿا هتان جي اسڪالر محمد علي مانجهي سان ته هن کي ڪهڙي ڄاڻ آهي ريلوي ٽريڪس جي حوالي سان. سائين توهان ٻڌايو ته جيڪو ريلوي جو جيڪو ماضي آهي اهو ڪيئن رهيو آهي؟ هتي جي ريلوي جو جيڪو ماضي ڏاڍو عروج تي رهيو آهي ۽ انگريز جڏهن هتي 1843 ۾ آيا ته الاهي ڪم ڪيائون جيڪي ماڻهن جي لاء فائدي لاء ٿيا توڙي جو هنن جيڪي ڪم ڪيا سي پنهنجي مقصد لاء ڪيائون پنهنجي مقصد جي حاصل ڪرڻ لاء اهي ڪيائون پر ان مان ماڻهن کي فائدو حاصل ٿيو. هتي جيئن هي آيا ته 1853 ڌاري هنن هڪڙو يا طئي ڪيو ته هتي خاص ڪري ڪراچيء کان وٺي ڪوٽڙيء تائين ريلوي ٽريڪ وڇايو وڃي، ريلوي لائين وڇائي وڃي جيئن هتي جي نه فقط ماڻهن کي پر خاص ڪري هتي جي فوج انهن کي اچ وڃ ۾ سهولت ٿئي هتان کان ڪراچيء تائين اناج پهچائڻ ڪراچيء کان مختلف شيون جيڪي سي ڪوٽڙي تائين يعني حيدرآباد پوء سڄي سنڌ تائين پهچائڻ ۾ هڪڙي سهولت ٿي پئي ته 1853 ۾ اهڙي قسم جو اتي ان وقت جي انجنيئر مطلب ته هڪڙو پروپوزل ڏنو جيڪو منظور ڪيو ويو ۽ 1858 ۾ جڏهن هتي ڪمشنر سر بارٽل فريئر هو، جنهن جي نالي سان فريئر هال ۽ ٻيا فريئر هال، فريئر مارڪيٽ اهڙي قسم جون شيون مشهور آهن، ان جيڪو سو هن کي منظور ڪيو ۽ 1858 کان پوء ان جو ڪم ڪرڻ ڪم ٿيڻ شروع ٿيو. توڙي جو تڏهن ته هي طئي ڪيو ويو ته هي پراجيڪٽ 16 مهينن ۾ مڪمل ڪيو ويندو پر تمام وڏو پراجيڪٽ هو 16 مهينن ۾ نه پر ٽن سالن ۾ هي ڪمپليٽ ٿيو. 1861 ۾ هيء سڄو ڪراچيء کان وٺي ڪوٽڙيء تائين ريلوي لائين سڄي وڇائجي وئي ۽ ان ۾ تقريبن جيڪو سو الاهي لاڳت به آئي الاهي محنت به ٿي پر ٽن سالن ۾ هيڏو وڏو پراجيڪٽ ڪمپليٽ ڪرڻ ڏاڍي هڪڙي ڏکي ان دور ۾ هن دور ۾ به ڏکي ڳالهه آهي پر ان دور ۾ جڏهن مشنري به ڪونه هئي تنهن دور ۾ ايترو تڪڙو مڪمل ڪرڻ اها ڏاڍي وڏي ڳالهه هئي. هتي 32 جيڪي سي پلون ننڍيون وڏيون پلون اچن ٿيون جن ۾ 25 ته وڏيون پلون آهن جن کي گولائيء تي جيڪو سو آرچي تي ٺاهيل آهن ۽ اهي ته تمام وڏيون آهن پر ٻيون به ننڍيون پلون آهن ته ائين ٽوٽل جيڪي سي 32 پلون آهن. پلن تي ڪم ڪرڻ پوء مختلف اسٽيشنون قائم ڪرڻ پوء ائين هڪڙي ڪراچي اسٽيشن ان کان پوء وري به داٻيچي رڻ پٽياڻي يا جنگشاهي، ساڏورو، جهمپير، ميٽنگ اسٽيشن، ٻولاڙي اسٽيشن، پوء وڃي هتي ڪوٽڙي اسٽيشن ٿي ته ائين هتي نه فقط هن ريلوي وڇاڻي سان ماڻهن کي فائدو ٿيو پهرين ته ماڻهن ان مان فائدو ڪونه پئي ورتو پهرين ته اها صورتحال هئي ته جڏهن هتان پهرين اجنيئر جيڪو هتان افتتاح ڪرڻ ويو لارڊ ڊيل هيوز اهو جڏهن هتان ويو ته تڏهن جهمپير جڏهن پهتو ته ڇاڪاڻ ته تڏهن ڪوئلي جي انجڻ هئي اهي وڏا وڏا دونهن ڪڍندي وڏا وڏا آواز هوندا هئا جڏهن اتي پهتي ته ماڻهن عجيب محسوس ڪيو ماڻهن سمجهيو ڪو جن اچي ويو آهي ڀوت اچي ويو آهي بلڪه ائين چيون ته هي ڪو شيطان اچي ويو آهي ماڻهو وٺي هو پاڻ لکي رپورٽ ڪري ٿو ته ماڻهو اچي ڀڳا پر پوء آهستي آهستي ماڻهن هن مان فائدو ورتو. هتي جي جيڪو اچ وڃ جي تمام گهڻي سهولت ٿي. ڪراچيء تائين ماڻهن جي پهچ ٿي، ڪوٽڙيء تائين پهچ ٿي. هونء ته اڳ ۾ ٻن ٻن ٽن ٽن ڏينهن ۾ تائين پهچندا هئا، ڇاڪاڻ ته ماڻهو تڏهن پنڌ ويندا هئا، اٺن تي ويندا هئا يا گهوڙن تي ويندا هئا. پر جڏهن ريلوي لائين وڇائي وئي ته پوء صورتحال هتي جي بلڪل چينج ٿي وئي. ڇاڪاڻ ته ڪراچيء کان هيستائين ريل اچڻ، هتان کان پوء وري به اها جمپير تائين، ڪوٽڙي تائين، پوء ائين آهستي آهستي پهرين اهي اٺ چون ٿا ته جيڪي ريلون هونديون هيون جيڪي ڪوئلي تي هلنديون هيون سي استعمال ڪيون ويون، 22 پوء به آيون، ائين آهستي آهستي وڌڻ شروع ٿيون. ڪوئلي تي جيڪا ريل هلندي هئي ڪراچيء کان ان کي ڪوئلو گهڻو ڪري جهمپير ۽ ميٽنگ اسٽيشن تان ملندو هو. ائين ئي پاڻي جو جيڪو گهڻو بندوبست ڪيو ويندو هو اهو رڻ پٽ ۾ ڪيو ويندو هو. اتي کوهه ٺاهيا ويا، کوهه کوٽايا ويا، اتان پاڻي کڻي اهي ان جا نشان، ان جون ٽانڪيون اڃا تائين موجود آهن ته اتان اهي کڻي ڪراچيء تائين پهچائيندا هئا. ڪڏهن ڊملوٽيء تان به ڪراچيء کي پهچايو ويندو هو پاڻي ۽ ٻيو رڻ پٽاڻي تان خاص ڪري جنگشاهي ان کان اڳتي جيڪو سو ٿيندو هو ته ائين مطلب ته پاڻي جو به هتان هتي جي ماڻهن کي پاڻي ملڻ شروع ٿيو جنگشاهي جي ماڻهن کي شروع ۾ پاڻي به ريل رستي ايندو هو ته هتي جا ماڻهو جيڪي سي به اچڻ وڃڻ ۾ سهولت ٿي وڻج واپار وڌيو ماڻهو خوشحال ٿيا ۽ نه فقط ريل بيهندي هئي ته اچ وڃ ۾ سهولت ٿي پر وڻج واپار ان ۾ به جيڪا سا وڏو فائدو ٿيو. هتي جي ماڻهو پوء ڪنهن ڪو گاڏو اچي بيٺو، ڪو ڪنهن هوٽل کولي، ڪنهن ٻيو ته اهڙي نموني سان فائدا ٻيا به کوڙ سارا ٿيا. ائين ئي جيڪي هتي جي مطلب عملدار هوندا هئا، جيڪي فوجي فوجي هوندا هئا انگريزن جا ان کي به اچڻ وڃڻ ۾ سهولت ٿي. هيء توڙي جو ان کان پوء جيڪو سو جهاز راني به شروع ڪئي وئي. انڊس فلوٽا جيڪا هئي اها به شروع ڪئي هئي، ان رستي به اهو جيڪو ڪوئلو ڪوٽڙيء تائين پهچندو هو يا ٻين هنڌن تائين پهچندو هو يا جيڪو مال متاع پهچندو هو، اهو به ائين وري ڪراچيء تائين به ويندو هو ته هيء جيڪا هي جيڪي اسٽيشنون آهن، اهو ان جو هڪڙو عروج ٿي ويو. اهڙو عروج ٿي ويو جو مختلف هنڌن جا جيڪي ماڻهو هوندا هئا، جيڪي درياء کي ويجها شهر آهن يا درياء کان ٻئي پاسي تان، سي به ميٽنگ اسٽيشن تي ايندا هئا، جهمپير تي ايندا هئا، جنگشاهي تي ايندا هئا، پوء ائين ئي وري اڳتي اڳتي پنهنجا سفر ڪرڻ شروع ڪندا هئا ته هن ريلوي اسٽيشن جي ان وقت ۾ تمام گهڻي اهميت هئي. ايستائين جو پراڻا جيڪي ماڻهو ايندا هئا، جيڪي سفر ٺٽي لا اچڻ ٿيو يا سونڊا لا اچڻ ٿيو يا جيڪي مختلف شهر هئا اهي هتان ايندا هئا. ايستائين جو اسان جا جيڪي تاريخدان آيا آهن، پراڻا محقق آيا آهن، سي به هنن جو ذڪر ڪن ٿا ته اسان ٺٽي اچڻ لاء جنگشاهي اسٽيشن تي لٿا آهيون ۽ پوء اڳتي هلي آهستي آهستي مطلب ته مختلف شهرن ڏانهن جيڪي اسين وڃون ٿا. ٻڌايو جيڪو سنڌ ريلوي ڪمپني ٺاهي وئي انگريز سرڪار پاران ان جو ڪهڙو ڪارج هو؟ حقيقت ۾ شروع ۾ جيڪا ريلوي ٺاهي وئي ان جو بنياد جيڪو وڌو ويو اهو جيڪو فوجي رسد هئي يا هن جا جيڪي عملدار هئا ان کي نه فقط هٿيار پر ان سان گڏو گڏ اناج وغيره اهو تڪڙو پهچائڻو هو ڇاڪاڻ ته ٻي پهرين مهاڀاري لڙائي کان پوء اهي ضرورتون ٿي پيون ته شيون رسد اها جلدي جلدي ٿئي هن جو اهم مقصد ته اهو هو پر گڏو گڏ اها به ڳالهه هئي ته هتي جي ماڻهن کي فائدو ٿئي، ماڻهو به اچ وڃ جيڪي سي ڪن، ماڻهن ماڻهن جي اچ وڃ ٿيندي ته ماڻهو ڪجهه سجاڳ ٿيندا، ماڻهن جي صفا جيڪي سي ٻهراڙين ۾ هئا تي ڪراچي يا ڪوٽڙي يا ٻين شهرن سان ان جو به تعلق ٿيندو اچ وڃ ٿيندي پر ان جو بنيادي مقصد جيڪو هو سو اهو هو ته پنهنجي فوج يا پنهنجا عملدار انهن تائين اهو کاڌ خوراڪ، ان جي رسد، هٿيار پنوار اهي جيڪي ان جي تڪڙو رسد هوندي هئي ڇاڪاڻ ته اڳ ۾ سفر ڏاڍو ڏکيو هو. هتان جڏهن ڪراچيء کان حيدرآباد يا ڪوٽڙي تائين ماڻهو ويندا هئا ته ڏينهن جا ڏينهن لڳي ويندا هئا. نه فقط ڏينهن جا ڏينهن لڳندا هئا پر ان کي وچ ۾ خطرا به هوندا هئا، ڦرون به ٿينديون هيون جنهن جو ان ذڪر ان دور جو ۾ تمام گهڻو ذڪر ملي ٿو ته هنن جو اهو مقصد هو ته هڪڙو ته رسد جلدي ٿئي، عام ماڻهوء کي ڀلي فائدو ٿئي، جيڪي ماڻهو فائدو وٺڻ چاهين ٿا. اهو ٻڌايو ته ڪراچي کان ڪوٽڙي تائين پنج وڏا ريلوي اسٽيشنس آهن جن تي ٽرينن جو اسٽاپ ختم ٿيڻ جي ڪري اتي جي آبادي آهي جيڪا پاپوليشن آهي اتي وڏا نقصان پهتا آهن ۽ زوال پذير آهي توهان جي خيال ۾ ته گذريل ٻن ڏهاڪن ۾ ڪهڙي قسم جون تبديليون آيون آهن ڪوهستان جي علائقن ۾؟ حقيقت ۾ جيڪي هتي ريلوي اسٽيشنون آهن اهي آهستي آهستي جڏهن کان بند ٿيڻ شروع ٿيون آهن ته هتي جو ماڻهو جيڪو ايندو هو يا جيڪو ٿورو گهڻو واپار ڪندو هو جيڪو اناج هتان کان ويندو هو اهو ڄڻ ته وڃڻ بند ٿي ويو آهي ان سان هن علائقي تي تمام گهڻو اثر پيو آهي هڪڙو ته ان جي ڪري پيو آهي ٻيا به کوڙ سارا سبب آهن پر ريلوي جي ڦٽڻ جي ڪري هتي جي ماڻهن سان ڇاڪاڻ ته هن جي هتي جي ماڻهن جي اچ وڃي جيڪا ريلوي تي هئي انهن جا نسل جيڪي سي ريلوي تي ڪم ڪندي گذريا، ڪو ڪلرڪ هو، ڪو لوڪو شيڊ ۾ هو، ڪو ڪٿي هو، ڪو هن جي ڪٿي مزدوري ڪندو هو ته اهي ان جون مزدوريون به هاڻ ختم ٿي ويون آهن. اهي جيڪي گذر سفر جا وسيلا به ختم ٿي ويا آهن. اڳ ۾ جڏهن ريلون اينديون هيون ته اسٽيشن تي جنگشاهي اسٽيشن هجي، يا جهمپيري اسٽيشن هجي ته اتي ڪو پڪوڙا کڻڻ وارو اچي بيهي رهيو، ڪو چانهه وارو اچي بيهي رهيو، ڪو لسي وارو اچي بيهي رهيو، ڪو ڪو گوشت کڻي اچي بيهي رهيو، ڪو مڇي وارو اچي بيهي رهيو، ڪو ڪهڙي شيء کڻي اچي بيهي رهيو، هاڻي اها ختم ٿي وئي آهي. هتي جي ماڻهن تي ان جي گذر سفر تي جيڪو اثر پيو آهي اهو تمام گهڻو پيو آهي. اهي ماڻهو جيڪي هتي اڄ کان ڏهه يا 20 سال اڳ ۾ ٻهڪندا پيا هئا اهي هاڻ ڄڻ ته اجهاڻا اجهاڻا آهن، ڇاڪاڻ ته اها معاشيات ڪونه رهي آهي، اهو واپار ڪونه رهيو آهي. اڳ ۾ ته فقط جهمپير اسٽيشن تي بيهبو هو، جنگشاهي اسٽيشن تي بيهبو هو ته جيئن ئي ريل اچي بيهندي هئي ته سوين ماڻهو ته فقط اهي واپار وارا اچي جيڪي سي گاڏن کي ويجها بيهندا هئا ۽ اهي پنهنجو پنهنجو واپار ڪندا هئا، اهو جيڪو سو گذر سفر ٿيندو هو ته ائين ئي هتي جو شهر به جيڪو سو ان ۾ جيڪا اها هڪڙي ٿيندي هئي پئسي جي آمد ٿيندي هئي، پئسي جي روانگي ٿيندي هئي، پئسي جو استعمال ٿيندو هو، هاڻي ڪونهي. اڳ ۾ هتي شهرن ۾ اچبو هو ته جنگشاهي يا جهمپير ۾ ته شهر ٻهڪندا پيا هئا ڇاڪاڻ ته اسٽيشن ئي ان جو وسيلو هو روزگار جو. اسٽيشن جي ئي سان ئي ماڻهو اتان ويندا هئا ڊيلي ڪراچيء مان ٿي ايندا هئا، حيدرآباد مان ٿي ايندا هئا، ڪوٽڙي مان ٿي ويندا هئا، هاڻي اها ڳالهه ڪونه رهي. ڪراچي کان ڪوٽڙي تائين جيڪا ريلوي لائين وڇائي وئي اها انگريز سرڪار جي اهم ترجيحن ۾ هڪ هئي جنهن جي ڪري ڪوهستان واري علائقي ۾ نه فقط اقتصادي تبديليون آيون پر هن هن علائقي جي ماڻهن کي شهري علائقن ۾ روزگار پڻ مليو ان کان علاوه جيڪا ريلوي جي معلوم تاريخ آهي ان جي موجب هي هڪ سو پنج ميلن جي جيڪا ٽريڪ آهي ان تي في ميل تي انهن ڏينهن ۾ اڍائي لک روپيا في ميل في في ميل تي خرچ آيو. ڳالهه ٻولهه ڪريون ٿا هتان جي مقامي ماڻهن سان سائين صادق علي صاحب توهان ٻڌايو ته توهان جڏهن ريلوي جو عروج هو توهان هتان ريلوي ذريعي مختلف شهرن ڏانهن ويندا هوندا ته توهان تڏهن ڇا محسوس ڪندا هئا هاڻي جڏهن مواصلاتي نظام ڪونهي ته توهان ڪيئن سفر ڪريو ٿا شهرن ڏانهن؟ آئون ٿورو مطلب ته پنهنجي جنگشاهي اسٽيشن تي ڪجهه تبصرو هجان ته ته جنگشاهي اسانجو اسٽيشن تمام يعني پراڻي دور ۾ هڪڙو وڏي ٺٽي ضلعي جو يعني پهرين نمبر اسٽيشن هو پر جنگشاهي نالو ڪيئن پيو هن اسٽيشن تي تو ان ڪري جو هتي درگاهه جنگشاهي بابا آهي ان ڪري هتي يعني مطلب جنگشاهي يعني ان اسٽيشن جو نالو به جنگشاهي رکيو اٿن ٺٽو 13 ڪلوميٽر پري هو سمجهيو نه هر گاڏي ان ٽائيم تي ميل گاڏي نه هئا سائين پئسينجر گاڏي هئا يعني ڪراچي کان جڏهن مطلب ٽرين هلندي هئي ته مطلب ته ملير ڊگرو لانڍي يعني مطلب ته اهي جمعا گوٺ سڀ ڪجهه به يعني مطلب داٻيجي جنگشاهي ڪوٽڙي تائين پهچي ويندو هو ان کان پوء وري مطلب ته شام جو يعني مطلب ته گاڏي يعني ٻه پنج ڇهه گاڏيون هئا پوء هن يعني مطلب ريلوي ڊپارٽمينٽ ڇا ڪيائين ته بابا هاڻي آئون پئسينجرن کي ختم ڪريان شروع ميل گاڏي شروع ڪريان ميل گاڏي جڏهن شروع ڪئيسين اسين اوڻيهه سو 71 جي ڳالهه آهي ان ٽائيم تي آئون گورنمينٽ ملازم هوس ۽ سروس ڪندو هوس صبح جو يعني مطلب ته تارا ايڪسپريس هو تارا ايڪسپريس سکر تائين ويندي هئي وري سکر کان شام جو واپس موٽندي هئي ان کان پوء وري هن يعني ريلوي ڊپارٽمينٽ زياده يعني ٽرينون وڌايون ميل پر ڪنن کي جنگشاهي مان اسٽاپ ختم ڪري هاڻي جيڪڏهن توهان ان ٽائيم تي جڏهن گاڏي جو اسٽاپ ڏيندو ته پئسينجر جيڏي مهل آيا ته ٽڪيٽ وٺي ۽ انڪم به ٿيندي هئي پر جيڪڏهن توهان هاڻي گاڏين جو اسٽاپ شروع ڪري ٿا ڇڏيو پوء انڪم سائين پوء انڪم ٿيندي ڪونه صرف ٻه گاڏين جو اسٽاپ ٻن گاڏين جو اسٽاپ ڇا انڪم ٿيندو چئي بابا جنڪشن وارا ٽڪيٽ نٿا وٺن هرو بدنام اسان کي ڪن ٿو يعني مطلب ريلوي ڊپارٽمينٽ بابا توهان اسٽاپ ڏيو توهان سائين پوء ان کان پوء شاهه لطيف ايڪسپريس نڪتي شاهه لطيف ايڪسپريس داٻيجي به ايندي هئي جمپير به ايندي هئي جنڪشن به ايندي هئي سمجهيو نه ٽائيم ان جو پوڻي اٺين جو ٽائيم هو تمام سٺو ٽائيم سٺو ٽائيم هو سياري ۾ ماڻهن تمام اسان ته يعني صبح جو پوڻي ڇهين بجي يعني سنڌ ايڪسپريس ۾ ويندا هئاسين ڊيوٽي ڪرڻ جي لاء پر شاهه لطيف جيڪو پوڻي اٺين بجي اهو سڀ ماڻهو سڀ واپاري لائن جا ماڻهو جيڪي به يعني ڪنهن کي حيدرآباد ۾ ڪم هوندو هو ويندا هئا پنهنجو ڪم ڪار وٺي شام جو وري واپس ايندا هئا ان ٽائيم وري ڪراچي ايڪسپريس شام جو ملي ويندو هو ۽ سنڌ سنڌ ايڪسپريس رات جو. پر ڇا جو ڪن مجبورين جي ڪري پوء اسان يعني مطلب ڊي ايس کي درخواست منظور ڪياسين بابا سائين اسان کي شاهه لطيف جو اسٽاپ ڏيو شاهه لطيف اسٽاپ پوء اسان زوري ڪرايوسين سمجهيو نه جنگشاهي ۾ ان کان پوء هن به شاهه لطيف ۽ مهراڻ کي جيئن ختم ڪري ڇڏيو اٿن ريلوي بند اهڙي يعني عوام کي پريشاني ۽ ڏکيائي آهي توبه ڪر هاڻي صرف هڪڙي گاڏي عوامي جيڪو صبح جو ماڻهو حيدرآباد وڃي ٿو پر شام جو جيڪڏهن اسٽيشن تي حيدرآباد جي اسٽيشن تي ويهي ٻه ٻه ڪلاڪ ٽي ٽي ڪلاڪ هاڻي پنجاب جي گاڏي آهي جڏهن يعني مطلب اچي سائين ٻه ٻه ڪلاڪ پنج پنج ڪلاڪ ليٽ ماڻهو پئسينجر ويٺا آهن ٻچڙي ٻارن سان ٻچن سان ويٺل آهن سمجهو نه. اسان کي کپي ته يعني مطلب ته ريلوي ڊپارٽمينٽ اسان جي جنگشاهي کي زياده ٽرين جو اسٽاپ ڏين تاڪه اسان جا يعني عوام ۽ پبلڪ خوش يعني مطلب زندگي گذاري سگهي سمجهيو نه. اڇا ٻڌايو ته جيڪي ٽرينون ڪوئلي تي هلنديون هيون اهي ڪڏهن ختم ٿيون ۽ ڇا توهان ان سفر ڪيو هو؟ سهولت ته هاڻي سائين بينظير جي مرڻ کان پوء ختم ٿيون. ڪوئلي تي جيڪي ٽرينون هلنديون هيون. ڪوئلي واريون ڪوئلي واريون اوڻ سو چوونجاهه ۾ جڏهن اسان بلڪل ڇوڪرا هئاسين ننڍا هئاسين ان ٽيم تي اسان ڏسندا هئاسين هتي يعني مطلب ته گاڏي اچي بيهندي هئي نه پوء اهو ڊرائيور جيڪو آهي ان جو فائر مين آهي اهو يعني مطلب ته اهڙو ان وٽ ڪوڏار هو جو اهو ان ڪڍي يعني مطلب ته ڪوئلا سڙيل اڇلائي ڇڏيندو هو هتي ڊگ ٿيندا هئا پوء اسان جا اهي لوهار جيڪي آهن نه اهي لوهار جيڪي مثلا ٺاهيندا آهن اهو اچي ان ڪوئلن کي ٿڌا ٿي ويندا کڻي ويندا پوء وري اهو وڃي دمو ڪندا هئا ان ۾ تمام سٺو ڪم ڏيندو هو ۽ لوهارن جو وڃي تمام ڪم سٺو هلندو هو ۽ واپار به سٺو هلندو هو سمجهيو نه ٺٽي اچا ڪراچي کان يعني ٺٽي وڃڻ جي لاء گورنمينٽ جي بس هر ٽرين تي به ايندي هئي گورنمينٽ جي بس هر ٽرين تي بيٺي هوندي هئي سمجهيو نه ماڻهو لاهيندا هئا باقاعدي بس فل ٿي ويندو هو سمجهيو نه هاڻي يعني مطلب ته اسٽاپ هنن ڪونه ڏنو ته گورنمينٽ به پنهنجي يعني مطلب ته ٽرانسپورٽ بند ڪري ڇڏي سمجهيو نه هاڻي هي جيڪي پرائيويٽ سوزڪيون ووزڪيون آهن اهي کڻي ٿا وڃن ماڻهن کي پر ايترا اڇا هالي جي ڍنڍ جي لاء يعني ڪراچي مان باقاعدي يعني مطلب ته مڇي مارڻ جي لاء باقاعدي ماڻهو ايندا هئا هر يعني مطلب ته هفتي ۾ هر اتوار جي ڏينهن والي جي ڏينهن مڇي ماري باقاعدي شام جو هيڏا ڀرا ٻڌي ويندا هئا ڪراچي وڃڻ جي لاء هاڻي سائين اسٽاپ ئي ڪونهي هاڻي ويچارا اچن ئي ڪونه ٿا. ٽرينن جي اسٽاپ ختم ٿيڻ جي ڪري نه فقط هن علائقي جي اقتصادي صورتحال خراب ٿي پر هتان کان جيڪي ماڻهو شهرن ۾ سفري سهولتن لاء ٽرين کي استعمال ڪندا هئا انهن جو وڏو انگ جيڪي جيڪي ماڻهو شهرن ۾ نوڪريون ڪندا هئا اهي ماڻهو لڏپلاڻ ڪري شهرن ڏانهن روانا ٿي چڪا آهن ڳالهه ٻولهه ڪريون ٿا مقامي صحافي هتان جي عبدالرحيم جوکيو سان عبدالرحيم توهان ٻڌايو ته توهان جيڪو ٽرين جو جيڪو جڏهن هلندي هئي توهان جي شهر مان ته پوء ان جو ڇا عروج ڇا هو توهان ڪيئن ڏٺو ۽ ڪيترا ئي ماڻهو جيڪي شهرن ڏانهن نوڪريون ڪري ٽرين ذريعي ويندا هئا ته اهو ڪيترو ڪيترو شرح آهي جيڪي ماڻهو هليا ويا آهن شهرن ڏانهن لڏپلاڻ ڪري. اتان اسان جي جنگشاهي جو جيڪو ڪاروباري آهي ۽ گهڻو پيشو جيڪو ماڻهن جو آهي روزگار تي آهي جس ۾ 80% ماڻهو اسان جي ڪراچي حيدرآباد ڊيلي آئوٽ پي ڪندا هئا پوء جيئن ريلوي جو عروج آيو ته اهو سفر ڪندا هئا جيڪڏهن زوال آيو پوء اسان جا ماڻهو سڀ پنهنجي ڪراچي ويا هليا ڪي گلشن حديد ويا هليا ڪي گهارو ويا هليا ڪي داٻيچي ويا هليا ۽ ڪي پنهنجي داٻيچي مارڪيٽ ويا هليا پوء اهي لڏي ويا هيا صرف ٽرينن جي اسٽاپ ختم ٿيڻ جي ڪري انهي ڪري معنيٰ وڏو زوال اچي ويو اسان جي ڪاروباري مڇي مرندي پنهنجو ڪنجر مان ايندي هئي ۽ هالا جي ڍنڍ تان مڇي مرندي هئي تو هتان اهي ڏل ۽ ڏلا ڀري پنجاب چناب ايڪسپريس ويندي هئي ان ۾ روان ڪندا هئا ۽ تمام هڪڙي قسم جو اسان جو عروج هيو اسان جي جنگشاهي تمام عوام جهمپير هجي يا جنگشاهي اسان پٽياڻي ساڏورو ان جي ٽوٽل آبادي آبادي جيڪي خوش هئي ريلوي اسٽيشن تي جڏهن زوال آيو زوال کان پوء سڄو سسٽم جيڪو تباهه برباد ٿي ويو ۽ ريلوي نظام جيڪو خود ئي گوڏي ڀر ويهي رهيو پوء هينئر رفيق سعد آيو ان به سٺيون گاڏيون اسٽارٽ ڪرايون پر اهو جنڪشن ۾ بيهن ڪونه ٿيون اگر جنڪشن ۾ بيهن ۽ سفري سهولت ملي ته وري واپس ماڻهو پنهنجي مقام تي اچن ها ۽ وري پنهنجي جنڪشن کي آباد ڪن ها پر زوال جي ڪري ماڻهو هتان لڏ پلاڻ شروع ڪري ڇڏيا ايتري قدر جو اسان جي جنڪشن جا جيڪي لکيل پڙهيل طبقو جيڪو لا جو ڪاليج پڙهندا هئا يا انگلش ميڊيم انگلش پڙهندا هئا ۽ پنهنجو صدر ۾ اتي به معنيٰ تقريبن 15 20 ڊيلي ڇوڪرا ايم ايس ٽيون ٺهرائيندا هئا مهيني واريون ۽ ڏيڍ ڏيڍ سو روپئي ۾ اهو معنيٰ ڊيلي آئوٽ وي ڪندا هوندا ستين بجي ويندا هئا وري شام جو پنجين بجي موٽندا هيا ايترو معنيٰ اسان جي جنگشاهي عوام ۾ عروج هيو ۽ ايتري قدر اسان جي جنگشاهي جيڪي پيشنٽ هوندا هئا ڪراچي مختلف اسپتالن ۾ مختلف ڊاڪٽرن کي ڏيکاريندا هئا ۽ اسپيشلسٽ کي ڏيکاريندا هئا ته هتان شام جو ۽ چڙهندا هئا شال تي ۾ رات جو ساڍي ڏهين پوڻي يارهين بجي هڪ بجي اتان وري سکر ايڪسپريس ايندي هئي بهترين طريقي سان سئو ڏيڍ سئو روپين ۾ واپس اسان جا ماڻهو واپس پنهنجي مڪانن تي پهچندا هيا ۽ ٽرينون نه هئڻ جي ڪري اسان جا ماڻهو جيڪي ڪراچي وڃن ٿا اسپتالن تي يا ڪنهن ڊاڪٽر ڏيکارڻ ته ڏاڍي تڪليف ٿئي ٿي. اڇا هي ٻڌايو ته ڪراچي ۽ ڪوٽڙي وچ ۾ ڪيترا اسٽيشنس آهن ۽ ڪهڙا وڏا شهر آهن جن جي آبادي ٽرين ذريعي سفر ڪندي هئي؟ ادا هاڻي مسئلو آهي ته ڪراچي کي نه آئون چوان ته قائد آباد کان ڌاٻيچي آهي تمام معنيٰ ٺٽي ضلعي جو معنيٰ مين تاريخي شهر آهي ان کان پڻ ويجهي ۾ ويجهو جنگشاهي آهي اسان جو ٺٽي ضلعي جو سڄو سينٽر اسان جو ۽ تمام معنيٰ جيڪي ٺٽي ضلعي جي جيڪي به لنڪ روڊ لڳي ٿو 18 ڪلو ميٽر آهي اهڙي حساب سان ٺٽي ۾ پنجاب جون يا پاڪستان جي ٽوٽل جيڪي آهن شهر آهن انهن تي ماڻهو سفر ڪن ٿا پوء ٻئي نمبر تي اسان جي جهمپير اسٽيشن. ماشاء الله هينئر انڊسٽريل ايريا به آهي پن بجلي به لڳي آهي ان جو سڄو رسد ٿئي ٿو اهو پن بجلي معنيٰ پول کنڀا تنڀا سڀ ٽرين ذريعي ايندا آهن ۽ ٻي آهي ميٽنگ اسٽيشن ميٽنگ اسٽيشن ته ننڍي اسٽيشن آهي پر آئون سمجهان ٿو جيڪو به آهي سو ٻه ڪي ٽو ٽرين ويندي هئي ته ويچارا مال وجهه پنهنجو ٻڪر ۽ ڍڳا ڪاهي ويندا هئا انهن ۾ ٽرين ۾ ته پوء وڃي پيڙهين تي ڪاروبار ڪري شام جو وري وڃي ماڳ تي پهچندا هوندا هئا. اڇا اڳي جڏهن ٽرين جي سهولت هئي ته انهن ڏينهن ۾ ڪهڙي قسم جون سماجي سرگرميون شاديون غميون ۽ مرادين لاء ماڻهو ٽريول ڪندا هوندا توهان جي علائقي جا ڇا توهان کي ياد آهي ته ڪڏهن ڪا ان قسم جو ڪو سفر توهان ڪيو هجي ڪا ڄڃ ۾ توهان ويا هجو؟ ها ڇو ڪونه ويا هئاسين ۽ مزي ڳالهه اهو ٿو ٻڌايان ته اسان جي دوست جي شادي هئي سکر ۾ اسان کي اسان کي اسان ماڻهن چيو روڊ جي سهولت صحيح ناهي ڦرون به آهن ڌاڙا به آهن تمام معنيٰ هڪڙي قسم جو ماحول خراب هو 2002 ۾ پوء اسان اسان ٽرين ۾ ذڪر ايڪسپريس ۾ اسان اهو گاڏو بڪ ڪرايو ۽ يقين ڪندا ٻه بوگيون بڪ ڪراياسين ايڏو اسان مزو آيو صبح شام جو ڇهين بجي چڙهياسين صبح ڇهين بجي پهتاسين ۽ شادي کائي سڄو ڏينهن اتي ملتان ۾ هئاسين سکر ۾ هئاسين پوء وري شام جو رات جو ساڍي پنهنجو ڏيڍ بجي چڙهياسين صبح ڇهين بجي هتي پڄي وياسين ۽ وڌيڪ ڳالهه انگريز دور انگريز ٽائيم واري جڏهن ٽرين هلندي هئي هتي هي هتي هيء لوپ لائين آهي هتي اهو گاڏو بيهندو هو ۽ جنگشاهي جي ماڻهن کي تفريح ڪرڻ لاء هو سئنيما لڳائيندا هئا پڙدي واري لڳائيندا هئا ۽ ڪافي جنگشاهي ماڻهو ٺٽي جا ماڻهو ۽ گل منڊا جا ماڻهو ڪافي ڪافي ڏور ڏور کان ايندا هئا هتي معنيٰ سئنيما ڏسڻ ايندا هئا اهو پڙدي واري سئنيما جي رولر تي هلندي هئي ۽ پوء اسان جي جنگشاهي واٽر سپلاء سسٽم هو ڪونه پوء هوء ٽانڪي ٺهي پئي آهي پوء هتي معنيٰ رن پٽياڻي مان اهي گاڏا ڀري ايندا هئا پاڻي جا پوء هتي اسٽاڪ ڪندا هئا پوء هتان جو شهر پاڻي سپلاء ڪندو هو ايترو اسان جو معنيٰ ريلوي اسان کي فائدو ڏنو 1800 کان وٺي ٻه پنهنجو 80 تائين 80 کان پوء هن جو مڪمل زوال اچي ويو. Jungshahi Jhimpir Sadoro station ۽ meeting station تان ڪيترائي هتان جي آبادي آهي جيڪي شهرن ڏانهن ايندا ويندا رهيا آهن ڳالهه ٻولهه ڪريون ٿا هتان جي مقامي جمپير جي جنگشاهي جي شهري سان سائين تهان ٻڌايو توهان ڪيترو عرصو ان ۾ سفر ڪندا رهيا ٽرين ۾ ۽ جيڪو ريلوي جو جيڪو عروج هو اهو توهان ڪيئن ڏٺو؟ اسان 1965 ۾ اسان کي ياد آهي مان ننڍو هوس ڏهه سالن جو جڏهن جنگ ٿي تڏهن هتي هن لوپ لائين تي گهٽ ۾ گهٽ ڏهه ڏينهن کن ٽرين بيٺي هئي جنهن ۾ فوجي چڙهيل هئا جن فوجين جو حالت اسان ڏٺوسين ننڍا هئاسين ته هنن فوجين جي حالت مٽي مر پاڻي او پري پري کان هتان کان ايندو ڀري کڻي ڪري اچي پنهنجي فوجين کي ماني رڌ پچاء ڪري کارائيندا هئا ته نه اهو دور هو اسٽيشن تي هر گاڏي بيهندي هيون ته نه اسٽيشن تي هر گاڏي بيهندي هئي ۽ هر ماڻهو ننڍو وڏو خوش هوندو هو ته نه هر ننڍو وڏو خوش هوندو هو ۽ جڏهن کان گاڏيون بيهڻ ڇڏي ڏنو تڏهن کان وٺي اسان جو زوال شروع ٿيو. گاڏين جو اسٽاپ کڄي ويو ان کان پوء اسان جو زوال شروع ٿي ويو پوء ماڻهو ان گاڏين جي نه بيهڻ جي ڪري پوء آهستي آهستي لڏ پلاڻ ڪري سروس وارا به ڪنهن ڪراچي ۾ وڃي رهيا ڪي هتي داٻيچي ڪي پريان گلشن حديد ڪي لانڍي ڪي ملير ڪي پريان گلشن اسان جو شادمان ٽائون سيڪريٽريٽ جو اتي وڃي رهياسين. هتي هينئر تازو جيڪو ٿيو سو زرداري صاحب کان اڳ ۾ هڪڙي مشرف جي گورنمينٽ ۾ پل ڪري رنپياڻي جي جنهن ۾ سال پورو آمدرفت ريلوي بند هو ان ۾ ڪافي ريلوي کي وڏو ڌچڪو لڳو ان کان پوء وري ٻئي نمبر تي ٿي بينظير صاحب جي شهادت جنهن ۾ ته ريلوي سڀ ٺپ بند ٿي وئي هي پنهنجو منسٽر هو بلور هڪڙو حرامي ان ته ريلوي کي وڪڻي تباهه ڪري ڇڏيو زرداري کي پنهنجا پئسا ڏيندو هو وٺ آئون ڄاڻان ريلوي ڄاڻي ريلوي کي هن تباهه ڪري چڪو معنيٰ وڪڻي چڪو ته هاڻي هن تي ريل تي آئون روڊ ٿو وڇايان بلور جو اهو منصوبو هو ته ريل تي آئون روڊ ٿو وڇايان پر قدرت هن کي موچڙو اهڙو هنيو جو هو ويو پنهنجي جاء تي ڇڏي هاڻي سعد رفيق آيو آهي جنهن ريلوي کي ڪجهه نه ڪجهه ڏنو آهي ڪجهه ريلوي ملازمن وڃي ساهه کنيو آهي ڪجهه ريلوي ملازمن ۾ پينشن ٺهي پئي ملازم پيشه جيڪو هينئر خوش ٿيو آهي ريلوي جو سو اڳ ۾ نه هو هن ٽائيم تي اسان وٽ گاڏين جو اسٽاپ صرف ٽي آهن جيڪي ٻه ڪراچي صبح جو وڃن ٿيون شام جو اچن ٿيون ۽ هڪڙي صبح حيدرآباد وڃي ٿي وري شام جو اچي ٿي ان وجه سان به ڪجهه نه ڪجهه بهتر نمونو آهي جيئن اڳ ۾ اسان هن کان اٺ ڏهه سال اڳ ۾ معنيٰ زوال ۾ هئاسين لهٰذا هن ٽيم تي اسان وٽ جيڪڏهن گاڏيون بيهن اهو هڪڙو معنيٰ گاڏين جي بغير ٽڪيٽ جي جيڪو اسان تي بهتان ٿو لڳايو وڃي اهو اسان جا پنهنجا ئي اسٽاف جا ماڻهو آهن ڇا جيڪڏهن عوام کي صحيح معنيٰ سهولت ڏين ۽ عوام کي ٽڪيٽ جي ٽائيم تي ٽڪيٽ ملي ته ڇو ٽڪيٽ نه وٺي اگر توهان ستا پيا هجو ۽ ٽڪيٽ وارو اچي ماڻهو پئسينجر جيڪي ڏهه ڄڻا ٽڪيٽ نه وٺي سگهن اهو بلم توهان لڳايو بابا هتي ريلوي ملازم آهن هي آهي اهو هڪڙو بلم لڳائي ڪري هروڀرو ڪنهن کي بدنام ڪرڻ يا هروڀرو ڪنهن کي رسوا ڪرڻ اهو اسان جو پنهنجو پيشو به آهي هتي هتي ماڻهن جو ان وجه سان اسان هتي تمام زوال ۾ آهيون ۽ هن ٽيم تي هي اسان جو جيڪي جيڪڏهن برسات جي ٽائيم تي ڪجهه ساوڪ ساوڪ ٿئي ٿي ته شهر ۾ ڪجهه ماڻهو نظر اچن ٿا ان کان علاوه شهر اسان جو ويران لڳو پيو آهي اهو شهر هوندو هو جنهن ۾ رات جو جهڙي ٽائيم تي به کليل هوندو هتي پردا پردي واري سئنيما هتي لڳندي هئي ڀٽي صاحب جي فلم مون اسان ڏٺي هتي ڀٽي صاحب جي مٿان فلم ٺاهيون چينائي جيڪو اسٽيل مل ٺهيو مان اسٽيل مل ۾ به ڪم ڪيو هوس ٻه سال کن ان اهو فلم جيڪو هنن مٿان چينا مٿان جيڪو ڀٽو ٺاهيو اهو فلم توهان ڏسو ها ته توهان به تعجب ۾ اچو ته ڀٽي صاحب جي مٿان چين وارن ڪيئن ايترو جو ٻار کڻي ڪري ان کي گلدستن تان مٿي مٿي کڻي ڪري ان کي ڏيکارين پيا پوري اسٽيل مل چينا جي ڏيکارين پيا ان کي ڀٽي صاحب کي اسان پنهنجي اکين سان ڏٺي سي اڄ اهو اسٽيل مل جڏهن ٺاهين تيار ڪئين ان کان پوء رپرسنگ پلانٽ خريد ڪئين ڀٽي صاحب اڄ ان جو زوال ڏسو ته اسٽيل مل تباهه ٿي وئي اهڙا اهڙا آفيسر انهن رکيا جيڪي اسٽيل مل کي تباهه ڪري ڇڏيو اڄ اهي اسٽيل مل وارا ماڻهو پگهار جي لاء محتاج لڳا پيا آهن هن گورنمينٽ جيڪي تباهي ڏني آهي نه سا ڪڏهن اسان پنهنجي سوا 20 سال سروس اڳ ۾ اسان نه ڏٺو جيڪو هن 8 سال ۾ اسان ڏٺو آهي. هاڻي ٻڌايو توهان جڏهن ريلوي جي جيڪا سروس آهي اها معطل آهي ۽ ريلوي هتي بيهي به ڪونه ٿي ته توهان ٻڌايو توهان ڪيئن سفر ڪندا آهيو ڪهڙيون توهان ڪهڙيون توهان ڏکيائيون پيش اچن ٿيون. ڏکيائيون ته آهن پر سوير اٿڻو ٿو پوي پنجين بجي اٿون تيار ڪريون ٿا ڇهين بجي وري گاڏي اچي ٿي اٺين بجي ڪراچي پڄون ٿا سفر ڪري وري شام جو ستين بجي ساڍي ستين گهر پڄون ٿا ٻه گاڏيون آهن جيڪي اسان کي ڪجهه نه ڪجهه ڀرم رکي آهي جيڪا اسان اچون وڃون ٿا سروس ۾ نه ته جي اهي به نه هجن يا انهن جو ليٽنگ هجي ته اسان مجبورن وري ڪراچي به رهڻو پيو آهي. ان جي ڪري هاڻي اسان کي ڪجهه بهتر سيد رفيق ڏنو آهي ۽ نواز شريف ڏنو آهي. ٺٽي ضلعي جو ڪيترو ئي ڪيترو ئي اسٽاف جيڪو آهي سو ريلوي کاتي ۾ ڪم ڪري ٿو اسان سان گڏ آهي هتي ريلوي کاتي ۾ 28 سال سروس ڪندڙ عيسيٰ جوکيو جنهن اسٽيم انجن تي ڊرائيور جي طور تي ڪم ڪيو آهي ان کان پڇنداسين ته ريلوي جو جيڪو عروج آهي اهو ڪيئن ڏٺو سي توهان ڪيئن ڏٺو ريلوي جو عروج هو جن جن ۾ توهان ريلوي ۾ ڊيوٽي ڪندا هئا انهن جن ۾ ريلوي توهان ڪيئن ڏٺو؟ مان پنجين سال ڊيوٽي ڪئي سين اتي صحيح ريلوي ان ٽائيم تي هلي پئي ۽ اسين ٽيم بائي ٽيم سان ڊيوٽي ڪندا هئاسين پوء 12 ڪلاڪ به ٿي ويا 8 ڪلاڪ به ٿي ويندي هئي پوء جٿي به وڃي ٽرين ختم ٿيندي ته اتي وري رليف ايندا هئا ان جي حوالي گاڏي ٽرين ڪري اسين وري رينو ۾ هليا ويندا هئاسين پوء اتان وري به ٻئي پاسي ڊائون ٽرين ايندي وري ان جي چارج وٺي اهو اسين وري کڻي ڪراچي ايندا هئاسين ڪوٽڙي ۾ رليف ٿي ويندا هئاسين پوء ڪوٽڙي ۾ وري به ڪراچي وارا اينداسين وري ٽرين وٺي ڪراچي ويندا هئا. ڪيترو ڪيترا ماڻهو سفر ڪندا هئا خاص طور تي ڪوهستان جي علائقن مان شهرن ڏانهن؟ جي ڪيترا ماڻهو سفر ڪندا هئا ٽرين ۾؟ ٽرين ۾ سائين اسين ان ٽائيم تي سفر زياده ڪندا هئا ٽرينن ۾ جڳهه به ڪانه ملندي هئي هڪڙي ڳالهه پر اسين ڪو مڪمل پسينجر تي ڪونه هئاسين اسانکي مال گاڏيون مليون هتي مال گاڏي ۾ جيڪو آهي سو اسين وچ ۾ ڪٿي بيهندا ڪونه هئاسين ٿرو ويندا هئاسين واپسي ۾ به ٿرو ايندا هئاسين اتي رينو رومون ٺهيل آهن جتي پڄندا هئاسين پوء رينو روم ۾ هليا ويندا هئاسين رات رهنداسين پوء وري خان سامهون ايندو اهو ڪال ڪندو هو فلاڻي ٽرين تي توهان کي گهرائي ويو آهيان پوء وري اسين اينداسين وري اتان ٽرين وٺي وري هليا ايندا هئاسين. اسٽيم ٽرين جيڪا توهان هلائيندا هئا ان ۾ ۽ جيڪا هاڻي ڊيزل واري ٽرين آهي ان ۾ ڪهڙو فرق هو؟ سائين ڊيزل ۾ فرق اهو جو سيٽ تي ويٺا هوندا هئاسين اسٽيم ڄڻ به ڪم ڪندا هئاسين اهو اسٽيم تي جيڪو آهي پريشر تي جو پريشر وڃي ته گاڏي لوڊ ڪونه ڇڪندي هئي ته هڪڙو خلاصي هوندو هو هڪڙو ڊرائيور هوندو هو ته اهو پريشر اسين جيڪو آهي سو اسين مڪمل رکنداسين ٽائيم پنهنجي توڙ تائين پڄائي ڇڏينداسين. ڪيترو توهان سان عملو آهي جو گڏ ڪندو هو؟ جي. ڪيترو عملو توهان سان گڏ ڪم ڪندو هو؟ سائين هڪڙو ڊرائيور هو، هڪڙو گارڊ، هڪڙو فائر مين ان سان خلاصي هوندو هو. اسين ٽي ڄڻا هوندا هئاسين. سائين ٻڌايو ته ريلوي کاتو جيڪو آهي سو اڳئين ان ۾ مراعتون وڌيڪ هيون يا هاڻي بهتر آهي توهان کان ڪيئن محسوس ٿئي ٿو؟ سائين اڳئين بهتر هو. اڳي ريلوي صحيح هئي ۽ ڊيوٽي جي پابندي هئي ۽ سڀ ڪو نوڪري تي ايندو ته پنهنجو پابند سمجهندو هو نوڪري ڀئي نوڪري تي صحيح ٽيم سان ايندو هو هينئر اسان کي پاڻ خبر ڪانه پئي پئي ٿي ته هيء ريلوي ڪيئن پئي هلي. ريلوي جي عروج کي جنگشاهي جي ماڻهن ڪيئن ڏٺو ڳالهه ٻولهه ڪريون ٿا هتان جي مقامي سماجي اڳواڻ سان سائين توهان ٻڌايو توهان ريلوي جو عروج جيڪو آهي اهو توهان ڪيئن ڏٺو؟ سائين جنگشاهي جو عروج جڏهن آئون ننڍو هوس ته آئون ڇا ٻڌايان ته هتي جيڪا ايتري رونق هوندي هئي سڄي اسٽال هتي اسٽال لڳل هوندا هئا ڪينٽين هوندي هئي هتي ۽ ٻيو جيڪا آهي جڏهن هر گاڏي بيهندي هئي ايتري رونق هئي ته جنگشاهي ۾ ته اسان کي ائين لڳندو ته هي جنگشاهي نه آهي پر هاڻ جيڪا ائين لڳي ٿو جيئن موهن جو دڙو ٿي ويو آهي ڇو ريل گاڏي جي هلڻ جي سبب ئي هتي تمام رونق هئي جڏهن کان ريل گاڏي بند ٿي آهي هاڻ اسٽيشن ويران لڳا پيا آهن ۽ نه ڪو ماڻهو رهيا آهن هتي جيڪا پهرين هتي الاهي سارا ماڻهو رهندا هئا پر هاڻ سڀ لڏاڻو ويچارا هتان ٿي ويا آهن شفٽ ٿي ويا آهن ٻين شهرن ۾ ڇو روزگار ڪونهي روزگار نه هئڻ جي سبب جيڪا سڀ ماڻهو هتان ويا هليا آهن. پوء هاڻ هڪڙي بي سرو سماني جو عالم آهي بس ٻه گاڏيون بيهن ٿيون هتي عوامي ۽ جيڪا آهي بولان بولان ميل بيهندي آهي ۽ هن جي علاوه زڪريا ٽي گاڏيون بيهنديون آهن هن کان پوء وري جيڪا آهي عروج کان پوء جڏهن زوال اسين ڏسون ٿا هاڻ پهرين اسان جڏهن ننڍا هئاسين هن وقت هن جو عروج ڏٺو ته يقين ڪريو اسان کي پاڻ روئڻ ٿو اچي ته هي ڇا ٿي ويو هتي هاڻ حل جيڪا آهي نه ڪو اسان وٽ آهي اسين بار بار جيڪا ميڊيا وارا جا اسين خاص طور تي سنڌ ٽي وي وارن جا مشڪور آهيون اچي بار بار اسان جا جيڪا مسئلا آهن هن جي باري ۾ جيڪا اسان سڀني کان انٽرويو ورتا پر ميڊيا پنهنجو ڪردار ادا ڪري پئي پر جيڪا حڪام بالا آهن اها هن تي ڪو هن جي چوندا نه ڪن تي جون به نٿي رينگي اهو ئي حال آهي پوء اسين برداشت ڪريون پيا ۽ دعا ڪريون ٿا ته الله سائين اسان تي رحم ڪري ۽ پوء جيڪا هي جنگشاهي شهر ويران ٿي ويو وري آباد ٿي وڃي. هاڻي ڪهڙي قسم جون مشڪلاتون پيش اچن ٿيون هتان جي ماڻهن کي؟ مشڪلات جيڪا آهي هڪ ته اچڻ وڃڻ جي مشڪلات آهي ٻيو جڏهن هتان اسين جنگشاهي کان ٺٽي ويندا آهيون ٺٽي وارو روڊ جيڪا انتهائي خسته حالت ۾ آهي 18 ڪلو ميٽر جو جيڪا رستو آهي تقريبن هن کي ڪلاڪ ڏيڍ ڪلاڪ لڳي ويندو آهي ته هي ايترو پريشان پوء هن کان پوء ٺٽي کان وري جتي ڪراچي وڃڻو هجي ته وري اتي ٺٽي کان وري ڪراچي وڃڻو پئي ٿو اها الڳ پريشاني آهي بسن ۾ توهان کي حال سڀني کي خبر آهي ڇا آهي ڇا نه جو ٽرين جي سهولت آهي جيڪا سڀ کان پاڪستان ۾ سڀ کان جيڪا ايزي آئون سمجهان ٿو ته جيڪا هوائي جهاز کان پوء هڪڙي ريلوي آهي جيڪا آرام ده سفر آهي ڪلاڪ ۾ اسين جنگشاهي کان ڪراچي پهچي ويندا آهيون پر هاڻ جڏهن ٽرينون نٿيون بيهن ته اسان کي گهٽ ۾ گهٽ ٽي ڪلاڪ کپن جيڪا جي هتان بائي پاس کان وڃون ته جيڪا گجي جي طرف هتي به اسان کي ايترو ئي ٽائيم لڳي ٿو هتان جي ويندا آهيون ٺٽي جي طرفان مڪلي جي طرفان تڏهن به ايترو ئي ٽائيم لڳي ٿو. سفري سهولتن جي نه هجڻ جي ڪري ڪوهستان جي ڪيتري آبادي آهي جيڪا شهرن ۾ لڏپلاڻ ڪري هلي وڃي چڪي آهي. سائين هن جي باري ۾ مون کي جيڪا صحيح معلومات ڪونهي پر مون کي ائين لڳي ٿو اڌ ماڻهو هتان ويا هليا آهن اڌ ماڻهو هتان ويا هليا آهن اڌ باقي بچيا آهن ته اها ئي ڏسون پيا ڇو ته اسان ڪاروباري ماڻهو آهيون اسان جو ڪاروبار به روز هر مهيني ڊائون ٿيندو پيو وڃي پوء اسين مجبور آهيون ته اسين ڇا ڪريون سوچون پيا ته ڪهڙي شهر ۾ وڃي پنهنجو ڪاروبار سيٽ ڪريون آهستي آهستي ائين لڳندو جي توهين بازار جي هڪڙي تصوير ٺاهيو وڃي وڊيو ڀريو توهان کي خبر پوندي ته دڪانون ۾ ڇا رکيو پيو آهي، ڇا ماڻهو گراهڪ آهن يا ڪونهن، خالي دڪاندار ويٺا آهن، اهو ئي حال آهي جيڪا توهان جي سامهون آهي. ڪوهستان ۾ خاص طور تي ڪوهستان جي علائقي جو جيڪو ماڻهو آهي اهي ٽرين ذريعي شهرن ڏانهن سفر ڪرڻ جو عادي رهيو آهي پر گذريل ٻه ڏهاڪن ۾ ٽرين جا اسٽاپ ختم ٿيڻ جي ڪري ڪراچي کان ڪوٽڙي تائين جيڪي ٽرين اسٽيشنس آهن جن ۾ جمپير، جنگشاهي، ساڏورو، ميٽنگ اسٽيشن ۽ ان کان علاوه ٻولاڙي اسٽيشن شامل آهي اتان جو ماڻهو سفري سهولتن جي نه هجڻ جي ڪري ڪيتري مشڪلاتن کي منهن ڏئي رهيو آهي ضرورت ان ڳالهه جي آهي ته سرڪار هن علائقن جي بحالي جي لاء ٽرين جا اسٽاپ بحال ڪري ته جيئن مقامي ماڻهن کي فائدو پهچي سگهي ڪئميرا مين فاروق جان سان گڏ غلام حسين خواجه بيورو ٽائيم ٺٽو.